لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2021-يىل 7-ئاينىڭ 21-كۈنى، ھەپتىگە چارشەنبىما؟ ھەپتىگە چارشەنبە، ۋەتەندىشىم. ئەمدى يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. ماۋزۇ مۇنداق. ئافغانىستان تەۋرىمەكتە. پىرېزىدېنت مەھكىمىسىنىڭ بېقىنىغا ئىككى دانە مىناميوت چۈشۈپ پارتلىدى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 19-كۈنى ئەركىنلىك ۋاقىت گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا ئارمىيەسى چېكىنىشكە باشلىغان كۈندىن باشلاپ، ئافغانىستاندا ۋەزىيەت تەۋرىنىشكە باشلىدى. بۈگۈن، يەنى 20-كۈنى بىر نەچچە پاي مىناميوتنىڭ كابۇل پىرېزىدېنت مەھكىمىسىنىڭ يېنىغا چۈشۈپ پارتلىغانلىقى توغرىسىدا خەۋەر تارقالدى. ئۇنىۋېرسال مەتبۇئاتلار مۇنداق خەۋەر قىلدى. 20-كۈنى ئىسلام دىنى ئۈچۈن مۇھىم ھېيت كۈنى، قۇربان ھېيت كۈنى ئافغانىستان تىنچ بولالمىدى. پايتەخت كابۇلدا پىرېزىدېنت مەھكىمىسىگە يېقىن يەردە بىر نەچچە مىناميوت چۈشۈپ پارتلاپ، مەيداندا پارتلاش ئەھۋالى، سىلكىنىش پەيدا قىلدى. ئافغانىستان پىرېزىدېنتى ئەشرەپ غېنى ۋە يېقىن ئارىسىدىكى كىشىلەر، غېنى ۋە يېقىن ئارىدىكى كىشىلەر دۇئا تىلاۋەتلەرنى توختىتىشقا مەجبۇر بولدى. نۆۋەتتە ئادەملەرنىڭ ئۆلۈم يېتىم ئىشلىرى يۈز بەرگەنلىكى توغرىسىدا خەۋەر ئېلان قىلىنمىدى. ئامېرىكا ھەربىي ئايروپىلانلىرى تەيۋەنگە ئۈچىنچى قېتىم يېتىپ كەلدى. يەنە بىر خەۋەر. بېيجىڭ پەرىشان، لېكىن تور بەتلىرى قايناپ كەتتى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 20-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا ئارمىيەسى C-146A بەلگىلىك ئايروپىلان تەيۋەنگە چۈشۈپ 4 كۈن ئۆتكەندىن كېيىن، ئامېرىكا ئارمىيەسىنىڭ يەنە بىر دانە C-130 بەلگىلىك ھەربىي تىرانسپورت ئايروپىلانى 19-كۈنى تەيۋەنگە يېتىپ كەلدى. بۇ 15 كۈن ئىچىدە، ياق، 5 كۈن ئىچىدە دەيلى، ئاۋۋالقىلارنى قويۇپ تۇرايلى. 5 كۈن ئىچىدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ھاۋا ئارمىيەسى ئايروپىلانلىرى تەيۋەنگە چۈشتى. بىرى تاۋيۈەن ئايروپورتىغا چۈشتى، بىرى سۇڭشەن ئايروپورتىغا چۈشتى. مەيداندا خەۋەردە شۇنداق دېيىلىپتۇ، 15 كۈن ئىچىدە، يېرىم ئاي ئىچىدە، يەنى ئامېرىكا ھەربىي ئايروپىلانلىرى تەيۋەنگە يېتىپ كەلدى دېگەنلىكتۇر. تەھلىلچىلەر مۇنداق ھېسابلىدى، ئامېرىكا تەرەپ جۇڭگونى سەزگۈرلۈكتىن قۇتۇلدۇرۇش بويىچە داۋالاۋاتىدۇ. ما گەپ قالتىس گەپكىنى. دېمەكچى، بۇ يەر نېمە دېمەكچى دېسىڭىز، ھەي، جۇڭگولۇق ئەپەندى، ھەممە نەرسىگە سەزگۈرلۈك بىلەن مۇئامىلە قىلماڭلار. بۇ دۇنيادا ئىشلار، ئۇ ئىشلار بولۇپ تۇرىدۇ، بۇ ئىشلار بولۇپ تۇرىدۇ. ئۆزۈڭلارنى تۇتۇۋېلىپ، بىمالال مۇئامىلە قىلىڭلار دېيىشكە، ھازىر مۇشۇ مەسىلە بويىچە ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگونى داۋالاۋاتىدۇ دەيدۇ. كىچىك دائىرىدىن ئېيتقاندا، نوقۇۋاتىدۇ. يەنە بىر دائىرىدە داۋالاۋاتىدۇ، يەنە بىر دائىرىدە بېقىنىغا ئۇرۇپ نوقۇۋاتىدۇ. قوپمامسەن ئورنۇڭدىن دەۋاتىدۇ. لېكىن جۇڭنەنخەي كومپارتىيەسى بىر كۈنى بۇنىڭغا كۆنۈپ قالىدۇ دېيىشىۋاتىدۇ. ئاڭلاشلارغا قارىغاندا، 7-ئاينىڭ 19-كۈنى چۈش ۋاقتى سائەت 12دىن 14 مىنۇت ئۆتكەندە ئامېرىكىنىڭ بىر دانە C-130 بەلگىلىك ھەربىي تىرانسپورت ئايروپىلانى تەيۋەن تاۋيۈەن ئايروپورتىغا قوندى. بۇ ئايروپىلان بىلەن ئامېرىكىنىڭ تەيۋەندە تۇرۇشلۇق ئىش باشقۇرۇش ئورنىنىڭ كۆتۈرە ئالغان ئايروپىلانى بولۇپ، بۇ ئايروپىلان ئېلىپ كەلگەن بۇيۇملار دىپلوماتىيە پوچتا خالتىلىرى ئىدى. ۋەزىپە مەخسۇس، ئايروپىلان مەخپىيەتلىك ياتاتتى. ۋەزىپە مەخسۇس، ئايروپىلان مەخپىيەتلىك ياتاتتى. مەسىلەن، مەسىلە، ۋەزىيە، نېمە، مەخسۇس ئايروپىلاننىڭ تەيۋەنگە چۈشۈشى بۇ بىر ۋەزىپە ئىدى. بۇ ئىشلارنىڭ ھەممىسى مەخپىيەتلىك ياتاتتى. تور بەتچىلەر مۇنداق يازدى. كىشىلەر تەيۋەنگە ئۈچ قېتىم ئۇچۇپ كەلدى. يەنى ئامېرىكا تەيۋەنگە ئۈچ قېتىم ئۇچۇپ كەلدى. بەلكى ئوچۇق، ئاشكارا ئۇچۇپ يېتىپ كەلدى. چاتاق يوق. قىزىل سىزىقنى بۇزۇۋەتتى. قىزىل سىزىق بۇزۇلۇپ كەتتى دەپ ئەنسىرىمەڭلار. چاتاق يوق. يەنە بىر قېتىم ئېيتايلى، چاتاق يوق. چۈنكى جۇڭگو كومپارتىيەسىدە قىزىل سىزىق دېگەن نەرسە، بۇ تولا نەرسىغۇ. چۈنكى جۇڭگو كومپارتىيەسىدە قىزىل سىزىق دېگەن نەرسە، بۇ تولا نەرسىغۇ. ئاداش شېئىرىمنى.